اوكي السلام كبرات حوات كم يتخونوا دهلاك تريدينج حوهم عبيله لما عندي كنتري وزر لهم اكس ار بي يو اس دولار حدا اب سوني لما عندي باك جراوند جانا لنا حدا قداسي زهون النتمي كبابي $2 7 درجه لنغل قداسي بوينت نحيد نازل لنا بناي اكس ار بي باستراتيجيكاوي كبز تشارت من قدي نري لنا اندحر زي تشارت تكنيك وسانه زهونت مسمر support نحالفات خوينا I think we're gonna go up تحتي كبابي حدا تسعن حق نزرب كرمي كنت ورحي سلسة ورحبكوا حدا سمعنا نتبع نيرة كن مزي اب ورحي شوعت بوش بس قبرنا بولش ماركت حدا حدش هاي خنقبر كيلنا مالتي بتي إلو تويق ولا نولا زلنا خا سالسيتو فيل خنقبر سالساي مسمر خنقبر كيلنا مالتي I think it's very interesting بذا فلاج كيرا يازل غطري وازلهم we think لما عند خندري عينا ندحر we're gonna go up كده يكون نابنت ندحر break out تجرنا and retest دعنا نقوي دا إذا عينت movement نقبر تخينا كبابي حدا تسعن حدا سوسان كنوريقنا مالت مس إكس تيربي أقداسيت break out يازيا مزيج جزء situation correction market كله situation ناي market كمن فلتو بولش تكونه حدا قداس زخونه ماركاتي نازل لنا والدي مقنعتنا يزوردنا لما عندنا جو ايثيريوم ديتش كوين يكونوا كلاتهم افتنا توكن يزير عندنا liquidity كباب حدا نتا 5 بليون liquidity خاطفو خيلو مالتي زي ناي لما عندنا جو بتاعنا قداسي نتنا ايثيريوم دروبس كباب 9% نقبر خيلو مالتي and we will see زي أن حدا قداس زخونة أقصى زخونة push كقبره هوندي كون كنرينا نحت ماركت خال حدش مع نيوز تمتي ويكاز زخونة نقدر تمتي زهم نزي كنرينا we will see زي information زي أخبركم إليه thank you كبرات حوي بزمت الرهوانا